ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىم، ھەممەڭلارنىڭكى ھېيتىغا مۇبارەك بولسۇن. مۇشۇ ھېيت مۇناسىۋىتى بىلەن بىز نېمە ئۈچۈن ھېيت ئۆتكۈزىمىز، ھېيت نەدىن كەلدى دېگەن توغرۇلۇق ئازراق چۈشەنچە بېرىپ ئۆتمەكچى. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە جانابى ئاللانىڭ مۇشۇ ئايىتى بىلەن باشلايمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما. ھېيتنىڭ دۇنياغا كېلىشى، ھېيتنىڭكى بىز بىلەن ئۇچرىشىشىغا بەلكىدە 5000 يىلدىن ئارتۇق ۋاقىت بولدى. بۇ بىزگە ئۈلگە قىلىپ ئەۋەتكەن پەيغەمبەرلەردىن ئىبراھىم ئەلەيھىسسالامغا جانابى ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالامنى سىناپ بېقىش ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ روھىدىن پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار تا ھازىرغا كەلگۈچىلىك جانابى ئاللانىڭ يولىدا مېڭىشتا، تەۋھىدتە، ئەقىدىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قانداق پوزىتسىيەدە بولغانلىقىنى جانابى ئاللا قۇرئانى كەرىمدە بايان قىلىپ شۇنداق دېدى. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. ئىبراھىم ئەلەيھىسسالامنى بىر قانچە كەلىمە بىلەن، بىر قانچە شەرىئەت تەكلىپلىرى بىلەن جانابى ئاللا سىنىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ سىناقلاردىن ئۆتتى. ئۆتكەندىن كېيىن جانابى ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالامنى پۈتۈن دۇنياغا، يەنى پۈتۈن دۇنياغا ئىمام، پۈتۈن دۇنياغا تەقۋادارلارنىڭ پېشۋاسى ۋە ئاللانىڭ بىرلىكى ۋە بارلىقى ئەقىدىسىدە دۇنياغا پېشۋا، ئىمام قىلدىم دېدى. نېمە ئۈچۈن؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنى جانابى ئاللا قۇربانلىق قىلىشقا تەكلىپ قىلدى. قۇربانلىق قىلىش، يەنى ئۆزىنىڭ ئوغلى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىشقا، ئىسمائىل ئەلەيھىسسالامنى شۇ قۇربانلىققا، قۇربانلىق قىلىشقا تەكلىپ قىلغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللانىڭ بۇيرۇقىنى بىجا كەلتۈرۈش ناھايىتى ئۇلۇغ، ناھايىتى شەرەپ بىلىپ، ئۆزىنىڭ جان جىگەر ئوغلىنى قۇربانلىق قىلىشقا تەييار بولدى. ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ئاللانىڭ بۇيرۇقىغا بويسۇنۇپ، ئۆزى قۇربان بولۇشقا تەييار بولغاندىن كېيىن، جانابى ئاللا ئاسماندىن كۆك قوچقارنى چۈشۈرۈپ، شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىنىڭكى ئاللانىڭ سىنىقىدىن ئۆتكەنلىكى، ئاللانىڭ بۇيرۇقىنى مانا مۇشۇنداق ئىجرا قىلىش، يەنى قۇربان بېرىش، قۇربان قىلىش، يەنى شۇنداق ئۆزىنىڭ جان جىگەر ئوغلىنى قۇربانلىق قىلىش توغرا كەپ قالسىمۇ، ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىشتا ئىسمائىل ئەلەيھىسسالامغا ئوخشاش، يەنى ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىشتا ئۆزى شۇنداق قۇربان بولۇپ كەتسىمۇ، ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىشتا مانا مۇشۇنداق تەقۋادارلىقنى كۆرسىتىش شەرىپى بىلەن جانابى ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالامنى مانا مۇشۇنداق تەكلىپلەرنى بىلەن سىنىغانلىقى ۋە تەكلىپتىن ئىبراھىم ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق قاتتىق سىناقتىن ئۆتكەنلىكىنى جانابى ئاللا تەبرىكلەپ، قىيامەتكىچىلىك شۇ ئىنسانلارنىڭ پېشۋاسى، ئىنسانلارنىڭ تەقۋادارلىق ۋە ئۈلگە ئېلىش توغرا كەلسە، ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئۈلگە ئېلىش توغرۇلۇق جانابى ئاللا مانا مۇشۇ بايرامنى بىزگە ھازىرغا كەلگۈچىلىك بىزگە قالدۇردى. چۈنكى بۇ بايرام مانا مۇشۇنداق ئاللانىڭ بۇيرۇقىنى بىز ھەرقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىجرا قىلىدىغان، ئاللانىڭ پەرزلىرىگە ھېچ نېمە شەك كەلتۈرمەستىن، ماۋۇ ئوغلۇمتى، ما دادامتى، ماۋۇ دېمەستىن، مانا مۇشۇنداق ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىشقا بىزگە ئۈلگە بولغان بىر پەيغەمبەردىن ھازىرغا كەلگۈچىلىك مانا مۇشۇنداق بىزگە يېتىپ كەلگەن قۇربانلىق. قۇربان مۇشۇ زۇلھىججىنىڭكى 10 كۈنى، 10 كۈنى ناھايىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە، قۇرئانى كەرىمدە وليال عشر دېگەن مانا مۇشۇنداق 10 كۈن، مۇشۇ زۇلھىججىنىڭ 10 كۈنى ناھايىتى ئۇلۇغ بىر كۈن. بۇ 10 كۈننىڭ ئۆزىمۇ بىزنىڭكى ئىبادەتلىرىمىزنى جانابى ئاللا قوبۇل قىلىدىغان، دۇئالىرىمىزنى ئىجابەت قىلىدىغان، مانا مۇشۇنداق ئۇلۇغ ئايدا تۇرۇۋاتىمىز. بۇ ئاي خۇددى رامىزان ئېيىدا قۇرئانى كەرىم چۈشۈپ، پۈتۈن دۇنياغا ئىسلام دۇنيا، ئىسلام، ئاللانىڭ ھەقىقىتى يېيىلغان بىر ئاي بولغىنىغا ئوخشاش، زۇلھەججىنىڭ مانا مۇشۇ 10 كۈنىمۇ مانا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئوخشاش پەيغەمبەرلەرنىڭ جانابى ئاللا تەرەپتىن سىناق قىلىنىپ ئۆتكەنلىكى ۋە كەلگۈسى ئىنسانلارنىڭمۇ شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئۈلگە ئېلىپ، ئاللانىڭ پەرزلىرىنى ئىجرا قىلىدىغان، پەقەت ئاللاھقا تەقۋادارلىق قىلىدىغان، ئاللاھتىنلا قورقىدىغان، ئاللاھ نېمە بۇيرۇغان بولسا، شۇنى ئىجرا قىلىدىغان مانا مۇشۇنداق بىر كۈن. جانابى ئاللا مۇشۇ كۈننىڭ ئۇلۇغلۇقى، مۇشۇ كۈننىڭكى شاراپىتى بىلەن مانا مۇشۇ قۇربانلىق قىلىش، بايرام قىلىش بىزگە نەسىپ قىلغان مانا مۇشۇنداق بىر ئۇلۇغ كۈن. مەن ناھايىتى جىق چۈشەندۈرمەكچى، لېكىن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن قىسقىچە بۇ قۇربانلىقنىڭكى ئەھمىيىتى مانا مۇشۇ. بىز قۇربانلىق قىلىشتا جانابى ئاللا يەنە قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدىكى، لَن يَنَالَ اللَّهُ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى مِنكُمْ. جانابى ئاللا قۇرئانى كەرىمدە يەنە شۇنداق دەيدۇ، سىلەرنىڭ قۇربانلىق قىلىشىڭلار، يەنى قان چىقىرىشىڭلار، گۆشلەرنى يەپ يا باشقىلارغا تارقىتىپ، مۇشۇ قۇربانلىق قىلىشنىڭكى نېمىسىنى مانا مۇشۇنداق قىلىشىڭلار ياكى ئۆرپ-ئادەتكە ئايلاندۇرۇپ، قۇربان بايرام كەپتۇ دەپ ئۆرپ-ئادەت ئەمەس. بۇ پەقەت لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى مِنكُمْ. يەنى بۇ قۇربانلىقنىڭكى قېنى، گۆشى جانابى ئاللاغا بۇ بارمايدۇ. جانابى ئاللانىڭ ئالدىدا بۇنىڭ ئەھمىيىتى يوق. جانابى ئاللاغا بارىدىغىنى، جانابى ئاللاغا يېتىدىغىنى سىلەرنىڭ تەقۋادارلىقىڭلار دېدى. تەقۋادارلىق دېگەن نېمە دېسە، جانابى ئاللاھتىن شۇ قەدەر قورقۇشىمىز كېرەككى، خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ بالىسىنى قۇربانلىققا تەكلىپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام ئىككى تەرەپكە قاراپ قالماستىن، شۇ ئۆزىنىڭ بالىسىنى قۇربانلىق قىلىشقا تەييار بولغانلىقى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ شۇ قۇربان بولۇشقا تەييار بولغانلىقىغا ئوخشاش، بىز ئاللاھقا تەقۋادارلىق قىلىدىغان، ئاللاھتىن قورقىدىغان، ئاللانىڭ پەرزلىرىنى ئىجرا قىلىدىغان، ئاللا بۇيرۇغان ئىشلارنى قىلىدىغان، ئاللا ياندۇرغان ئىشلارنى يانىدىغان، مانا مۇشۇنداق جانابى ئاللانىڭ چوڭ بىر تەكلىپى مۇشۇ قۇربان ھېيتتا باشلانغانلىقى ئۈچۈن، مۇشۇ زۇلھەججىدە باشلانغانلىقى ئۈچۈن، مانا مۇشۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئورۇندىغانلىقى ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كەينىدىن كېلىدىغان تا دەۋرۇل قىيامەتكىچىلىك ئىنسانلارنىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يولىدىن ماڭىدىغان مانا مۇشۇنداق بىر ئۇلۇغ كۈن، مۇشۇ ئۇلۇغ كۈننى تاماملىغانلىقىمىز ئۈچۈن مانا مۇشۇنىڭغا بايرام قىلىمىز. قۇربان كېسىش بىزنىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالامدىن قالغان ۋاجىپ ئەمەللەرنىڭ بىرى. شۇڭا ھەر بىر مۆمىن، ھەر بىر ئۆزىنى مۇسۇلمان دېگەن قېرىنداشلارنىڭكى قۇربانلىق قىلىشى، قۇربانلىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەقىقىي تەقۋادارلىق بىلەن ئاللاھتىن قورققان ئاساستا، ئاللانىڭ بۇيرۇقىنى، پەرزلىرىنى ئىجرا قىلغان ئاساستا مانا مۇشۇنداق قۇربانلىق قىلىش كېرەك. ھەرگىز ئۆرپ-ئادەت بولۇپ قاپتۇ، مۇشۇ قۇربانلىق قىلىش، مۇشۇ بايرامنى ئويناش بىر ئۆرپ-ئادەتكە ئايلانغانغا ئوخشاش ئايلاندۇرۇۋاتماستىن، بۇنى بىر ئىبادەت سۈپىتىدە، زۇلھەججىنىڭ 10 كۈنىنى ئىبادەت قىلىپ، ناھايىتى ئاللاھقا دۇئا قىلىپ، ئاللاھتىن تىلەش بىلەن بىرگە، مۇشۇ قۇربان كېسىپ، جانابى ئاللاغا ئۆزىمىزنىڭكى تەقۋادارلىقىنى يەتكۈزىدىغان، تەقۋادارلىقىنى يەتكۈزىدىغان مانا مۇشۇنداق بىر كۈن. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ قىسقىچە چۈشەندۈردۈم. ناھايىتى ئۇزۇن بىر چۈشەندۈرۈش بولاتتى. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مانا مۇشۇنچىلىك چۈشەندۈرەي. قېرىنداشلار، مانا مۇشۇنداق ئۇلۇغ ئاي، ئۇلۇغ كۈندە، مانا بۈگۈنكى ئاراپات كۈنى ناھايىتى ئۇلۇغ، ھەججۇل ۋىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋىدالاشقان مانا مۇشۇنداق كۈنلەردە تۇرۇۋاتىمىز. مانا مۇشۇ كۈنلەردە بىز قۇربانلىق قىلىشنىمۇ خۇددى رامىزان روزىسىنى تۇتۇپ باشقىلارنى، كەمبەغەللەرنى ئەسلىگەنگە ئوخشاش قۇربانلىق قىلىشتا بىز قۇربانلىق قىلغاندىن كېيىن قۇربانلىقنىڭ ئۈچتىن بىر قىسمىنى كەمبەغەللەرگە، گۆش يېمىگەنلەرگە، بۇلارغا تارقىتىمىز. بىر قىسمىنى ئۆزىمىزنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرى، مۇشۇ مېھمانلىرىغا بېرىمىز، بىر قىسمىنى ئۆزىمىز يەيمىز. مانا مۇشۇنداق بىر ئەھمىيىتى بار. قۇربانلىق كېسىش، قۇربانلىق قىلىدىغان ھايۋانلارنىڭكى، بۇنىڭمۇ شەرىئەتتە ھۆكۈملىرى بار. بۇنى ئۆزۈڭلار ھەممەڭلار بىلىسىلەر. بىز بۇ ھېيت مۇناسىۋىتى بىلەن ئۆزىمىزنىڭكى ۋەتىنىمىزدە قېلىپ قالغان قېرىنداشلىرىمىزنى، زۇلۇم چېكىۋاتقان قېرىنداشلىرىمىزغا جانابى ئاللاغا دۇئا قىلىش بىلەن بىرگە شۇلارنى ئەسلىشىمىز ۋە كەمبەغەللەرنى ئەسلىشىمىز بىزگە ناھايىتى تەكلىپ قىلىنىدۇ. جانابى ئاللانىڭكى مۇشۇ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىشتا ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۈلگە ئېلىپ تۇرۇپ، بىز جانابى ئاللا نەھى قىلغان، جانابى ئاللا ياندۇرغان قىلمىشلاردىن يېنىشىمىز كېرەك. جانابى ئاللا بۇيرۇغان ئىشلارنى قىلىشىمىز كېرەك. بىز ھەممىمىز ئۆم، ئىناق، ئىتتىپاق بولغان ھالەتتە بىر-بىرىمىزگە ئورا كولىماستىن، بىر-بىرىمىزنىڭ غەيۋىتىنى قىلماستىن، بىر-بىرىمىزنى گۇمان قىلماستىن، بىر-بىرىمىزنى ناھايىتى، ۋەكۇنۇ ئىخۋانا، بىر-بىرىمىزگە ناھايىتى مېھرىبانلىق بىلەن مۇئامىلە قىلىدىغان، مېھرىبانلىق بىلەن بىر-بىرىمىزنى ياخشى مۇئامىلە قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر كۈن. مانا مۇشۇنداق كۈننىڭ ئۆزىنى بىز ناھايىتى ياخشى ئۆتكۈزۈشىمىز كېرەك. ھەممەڭلارنىڭكى ھېيتىغا مۇبارەك بولسۇن.